سیومی، ولتعلم ان وعد اللہ حق، تاکہ اے چیزا ہم بزانت کہ آ قولے و عہدے کہ اللہ ذاتا گوں من کرتا، آ ہم راست۔ اللہ منا وعدہ داتا کہ تئی گورا اے کیت۔ انا رادوہ الیک۔ گوستگیں آیتانی تہا ما شما دینا۔ قول داتت اللہ کہ شیرزال تئی بچہ تئی گورا بر ترینے۔ ودا فرمان کہ رددناہ الی امہ۔ ای ماتے گورا بر ترین کہ تقر عینها ولا تحزن۔ ولتعلم ان وعد اللہ حق، و اے ہم بزانت کہ اللہ قول و وعدہ برحق انت، بلے اے مردم کجا زاناں ہر کس کہ اللہ وعدہ برحق انت۔ گندگا ہر روچ گندنت، ہر چیزے تہا گندنت کہ ہر چو کہ اللہ گوشتا ہما پیم بوگا انت، چہ ہوری، چہ گواتی، چہ امنی، چہ جنگی، چہ کٹی، چہ تاوانی بیت، ہما کہ چہ اللہ قول و وعدہ اشکتگش، بلے ولکن اکثرهم لا یعلمون۔ اے چیزا نزاننت۔ نوں ہمے پیما فرعونی لوگے تہا موسی علیہ الصلوۃ والسلام وتی جندے ماتے دستا گور خیر بوان، مزن بوان، شیر و شیرمچی عہد و زمانگ و دور گوستن، تنا اندازہ ای کہ اللہ فرمان کہ ما موسی علیہ السلام را وتی نظر چیرا داشت کہ تا آخر ولما بلغ اشدہ، تاکہ شریا وتی عقل و بلوغ و وتی جوانی عین توان و طاقت اہت رست و برابر بو، آتیناہ حکما، من وتی حکم ہم دا، من علم ہم دات۔ حکم نبوت و جہان رہشونی و رہنمائی و اللہ بندے یعنی اللہ طرف آرگے و علم ہم دا کہ اے کار کہ ترا کنگی انت تو ای کنے، آئی واسطہ ترا چے چے کنگی انت، آئی علم ہم دات۔ دریں چیز من دات۔ وكذلك نجزي المحسنين، فرمان کہ ما و ہمیشہ نیک کردیں مردمان ہمے پیم اجر دیاں، اینا مز دیاں، دنیا ءِ تہا آیانی سر نام بلند کناں، آخرت ءَ آیانا بنیاد و بنزہ کناں قومانی، چونکہ قرآن کریم ءِ آیت انت کہ قیامت روچا ہم ہر یک امتی ءِ پیغمبر و آئی رہشون کیت و پر آئی گواہی دنت، آئی حقا یا آئی خلافا، وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ و تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم کارن و تئی امت بابت چہ تو شاہدی جست کنے۔ شر و گندگ ءِ، نیک و بد ءِ۔ ہمے پیما حضرت موسی علیہ السلام، ہمے پیما نیک کردانا اجر دی۔ خیر، حضرت موسی علیہ الصلوۃ والسلام نون رست و ڈلگ بوت و ہنچو بوت کہ نون دریں روچ لوگا نہ نندی، درکے ڈنا سیل تفریح کن، بلے نون مشہور ہے ہمے ہبر کہ اے بادشاہ لوگ مردم ہے۔ بلے لوگ تہ مردم بادشاہ وتی نزدیکیں آ زانن کہ مئے چک و اولاد نہ۔ اگرچہ بی بی آسیہ رضی اللہ عنہا یا اگر اللہ حکم و توفیق پہ دل و جان سیدنا موسی علیہ الصلوۃ والسلام را مزرتے و ہمہ دمانا چی چکی کہ ہچ ما نزانی بیتی کہیں ماتی کہیں جوڑ ما چون زوری ہوتی۔ عسى أن ينفعنا أو نتخذه ولدا۔ تو گوشے کہ مارا فائدہ دن تو و ما اشرا وتی چک کنیں۔ حضرت آسیہ رضی اللہ عنہا ہم ہمیں گو کہ ما وتی چک کنیں پہ خاطر کہ کسی ایشی دعوی نہ کن۔ کسی نہ اتنا گوشی کہ میں چک، میں فلان، میں۔ خیر۔ نون کہ ڈلگ بوت و مزن بوت، تنا اندازہ آہت و رست کہ آتیناہ حکما و علما، ارما نبوت و علم دوئیں دات۔ چک پیغمبرانا چہ اللہ طرفا حکم گوں، انچو ہما حکم بنیاد آہت موسی علیہ الصلوۃ والسلام فرعون گورا، او فرعون، تو خدای نہ ئے بزگ، تو مئے پیما ئے، انسانے ئے۔ خدا اللہ جند ذات انت کہ بغیر آئی دیگہ کسے نیست و اللہ سرا یقین و باور کن و اللہ وحدانیت بمن و اے بزگیں قومی کہ تو قومی جہتی تو وتی غلام کرتا، اشی یلہ کن، آزاد کن اے قوم چہ اشی ناشر و ناجائزیں کار مگر، اشی وتی ظلم نشانگ مکن۔ خیر۔ بلے ہما وقتا کہ ڈلگ انت و گرد و ترانی تہا انت و درکے ڈنا، دخل علی المدینة علی حین غفلة من اہلها۔